إن شاء الله هنبدأ النهاردة مناقشة رسالة الماجستير المقدمة من الطالبة إسلام حسن عبد العزيز، وذلك طبقا لموافقة رئيس الجامعة بتاريخ 16/6/2013 لتشكيل لجنة المناقشة والحكم على الرسالة. موضوع الرسالة معالجة توليفات ومتركبات من بعض المخلفات الهرمونية باستخدام التشعيع الأيمي. لجنة الحكم والمناقشة مكونة من الأستاذة الدكتورة سحر أحمد إسماعيل، الأستاذ بمركز تكنولوجيا الإشعاع بمدينة نصر، الأستاذة الدكتورة هواني مسلم بخيت، الأستاذ بكلية العلوم بنات الأزهر، الأستاذ الدكتور سيد أحمد حجازي، الأستاذ بمركز تكنولوجيا الإشعاع بمدينة نصر. نبدأ المناقشة. تبدأ إسلام بتقديم ملخص عن البعث. تفضل. In this figure, TGA of thermogram, different position of
الرادياتي بوست بولي بروبلين بلان بوست فيجن بولي بروبلين تسرع انتجاز دم بوست بولي بروبلين ثيرمال ستابيلتي انكريز باي انكريزنج بوست بولي بروبلين وش البيوتو هاي دايمنشن ستابيلتي انت ساكن بارت ويست فيجن بولي سليم ويست بولي سليم بلان فيجن بولي سليم as 100% with polyethylene as 20, 40, 50, 60, 80%. Then irradiation by irradiation both 10 kg, 20 kg, 40 kg, 60 kg. Characterization, mechanical, tensile strength, hardness, elevation at break, elastic modulus, thermal, TGA, DCC, IR. Mechanical analysis, tensile strength, تنتهي سيرس أوفست بولي بروبلين وبلند ويز فيرجن بولي بروبلين at different gamma radiation dose. This figure indicates تنتهي سيرس increased with فيرجن بولي إثيلين كونتين. This indicating this increasing by radiation also up to 20 kilograms in between. Character
اورجانيزيشن ميكانيكال كونسلت ستريس هاردنس انوفيشن اجريت الكتريك مودولس ثيرما تي جي اي دي اس سي اي ار ميكانيكال اناليسيس كونسلت ستريس This figure indicates the silent threads of post polypropylene blend with different combination of post polyethylene as well as gamma radiation dose. This figure indicates elongation of post polypropylene blend with different composition of post polyethylene as well as gamma radiation dose. Elongation at break value decreases with increased post polyethylene up to 50 kilogray weight due to reduction in matrix uniformity. Before gamma radiation, elongation at break as dose increase up to 10 kilogram, which indicates good compatibility between two phases. Elastic modulus. This figure indicates elastic modulus of waste polypropylene, waste polyethylene blend with different composition at various gamma radiation dose. This figure indicates that elastic modulus as with polyethylene increase, elastic modulus decrease. Elastic modulus decrease with increasing dose up to 20 kilogram. This increase may be attributed to cross-linking. Hardness. Slight present variation of hardness of waste polypropylene, waste polyethylene at various ratio as a function of radiation dose. Hardness value decrease as waste polypropylene increase due to decrease in particle-to-particle interaction among waste polyethylene. Hardness increase with radiation dose up to 60 kilogray due to improved adhesion as radiation dose increase. DSC thermograph. This figure indicates DSC of thermograph of composition of waste polypropylene blend with waste polyethylene. Melting pressure of waste polypropylene with polyethylene increased with increased waste polyethylene content up to 25, indicating some stressing interaction between two phases. In the other part, the effect of gamma radiation dose on the melting pressure of two. Waste polypropylene, waste polyethylene, 35 to 20% at various radiation dose. Melting temperature show decrease by gamma radiation dose for all blends. This behavior reflects the cessation of time molecules and the chain falls of the signal. Also, decrease can be explained by Jeff-Thompson relationship, which really correlated the decrease in melting temperature to decrease in crystalline. TGA thermograph. This figure indicates TGA thermograph of different composition of unradiated waste polypropylene with waste polyethylene. This figure indicates that waste polypropylene has the lowest thermal temperature, with thermal temperature the showed increase by addition of gamma radiation dose. This behavior can be reflected to the shift of time molecules and the chain fold of the crystal. This list of waste polypropylene waste polyethylene composite with different content of glass fiber at various gamma radiation dose. This figure indicates tensile strength increase with radiation dose up to 20 kilogray and increase by glass fiber addition, which form a network structure resulting in an enhancement of the strength. Elongation at break. This figure represents elongation at break of waste polypropylene waste polyethylene with different position of glass fiber. And this increasing by gamma radiation dose up to 10 kilogray, then decrease the action of glass fiber loading, increasing the elongation at break. This is final product of my project. Conclusion. Four parts of waste polypropylene, virgin polypropylene, waste polypropylene. The corruption of virgin polypropylene into waste polypropylene led to a drastic decrease in the mechanical and metric weight record. To the thermal stability of the blend improved by increasing the loading degree of virgin polypropylene with intensifying effect induced by gamma radiation. For waste polyethylene, virgin polyethylene, tensile strength modulus elongation at break hardness increase with increased radiation dose and virgin polyethylene loading in waste polyethylene virgin polyethylene blend. The thermal stability of the blend improved by increasing the loading degree of virgin polyethylene with induced decrease by gamma radiation dose.
for West polypropylene West polyethylene. Gonzales strength grade only decrease with increasing West polyethylene content in the unradiated West polypropylene West polyethylene blend. Gonzales strength increase with radiation dose up to 20 kilogray, indicating that up to this dose, the cross-linking interaction is the bromidate process. The value of hardness effectively increased by increasing the loading degree of West polyethylene. The value of hardness effectively increased by increasing the loading degree of the glass fiber. The introduction of glass fiber into West polyethylene West polyethylene matrix and the thermal stability which increased glass fiber content as a result of providing the high enforcement in the polymer matrix and hence within the higher temperature. However, the thermal stability of the design decreased by gamma radiation up to 60 kilograms. The percent of glass fiber with polypropylene with polyethylene glass fiber composite resulted in an increase in crystallinity and limited temperature. Limited temperature of polypropylene with polyethylene glass fiber affecting efficiency and improved. بالنسبه للنسب اللي انت خدتيها بالنسبه للبولي بروتين والويست بولي بروتين انت خدتي كل النسب عملتيها اي ار في الاول وما خدتيش النسبه اللي انت اشتغلت عليها بعد كده 50 الى 50. طب دي مع يعني عملت لها الايفكت اوف راديشن 50 الى 50 يعني اخترتيها على اساس ايه؟ الصفحه رقم 71 تعرفي تطلعي منه يعني انت تعمليه عشان تتفهموا ايه او تخرجي منه بي تي ام ايه؟ نعم؟ طب بالنسبه للفيجر رقم في صفحه 115 اللي هو فيجر 40 في فيجر 47 تفسيرك ايه بالنسبه للريزيدوال ويت بيرسنت حصل في تضارب في الريزيدوال ويت بيرسنت تفسيرك ليه بالنسبه ايه؟ هي
دكتور سعيد تحب تناقش الطالب؟ مين المحكم الثاني؟ الدكتور عوان. نعم أنا. أنا مشرف. دكتور أنت أستاذنا يعني. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أولا نشكر الدكتورة سحر شرفتنا يعني بالوجود النهاردة وعلى المناقشة وعلى الملاحظات المهمة يعني، وطبعا شكر للأساتذة المشرفين وعلى رأس الدكتور حجازي أستاذنا كلنا، وأنا سعيدة النهاردة إن معانا الدكتور هشام يعني أستاذنا كلنا يعني، ومنور جامعة ناصر كلها له، بارك الله فيك. أشكر هيئة الإشراف صراحة يعني على المجهود اللي في الرسالة، والطالبة طبعا نشكرها يعني إسلام على مجهودك، نرجو من الله أن يحفظ الإسلام كله. آمين آمين آمين. حاجة بسيطة إسلام يعني في الرسالة، زي مثلا عندك الترقيمات في ألاحظ إن ترقمي وبعدين تلخبطي يعني، مثلا أربعة ألاقي مثلا صفحة مثلا 64 3 2 1 3 وبعدين تنزلي تحت 3 2 2 2 1 وبس، لكن هي المفروض هتبقى 3 2 2 يعني. الترقيمات دي كلها تراجع عليها لو سمحت. ماشي حبيبتي، دي أول حاجة يعني الترقيمات دي أول بوينت عندك. نمرة 2 في اللي هو العنوان بالعربي، لو قريت العنوان بالإنجليزي هتلاقي بس كده تقرير العنوان بالإنجليزي يا إسلام. تريتمنت بلان ده تيجي انت مترجمه بالعربي الا ايه، معالجه التوليفات ومتراكبات من بعض المخلفات المرمريه باستخدام التشعيع العيوني، مش كده؟ لا هي مش متراكبات، هي المفروض مركبات، واخده بالك؟ وتصلحيها في كل الرساله، كل العربي اللي هي المركبات وليس المتراكبات. ماشي؟ مركب مش متراكب، متراكب كومبلكس. بس دي يمكن يعني اهم. هل الحاجات اللي من جوه ممكن تعدلها؟ زي بعض لكن العنوان ما يتعدلش. لا الانجليش زي ما هو يا دكتور، ولا عربي متعدل؟ لا بس الدكتور اقول لك الوسايط مش مرتب. لا مركب مش متراكبات، متراكبات حتى ومركب حتى. مركبات خلاص هي كتبتها كده يعني. فيعني حاجات اللي هي الدكتور مدحت عايز يعلق، الدكتور مدحت عايز يعلق. يعني انا في بعض الحاجات معلماك عليها دي، ونشكر الطالبه وهيئه الاشراف ونتمنى التوفيق ليك ولكل الباحثين والباحثات. شكرا. وإذا كان الأستاذ الدكتور سيد يحب يضيف أي كومنت. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. السادة الحضور، طبعا مش جديد عليا إن أنا أكون هنا في سمو الأستاذ الدكتورة نجوى والدكتورة فاطمة حافظ. لا ده دي كليتك يا دكتور، ده احنا اللي ضيوفك. وانا الحقيقة يعني بكون بحس كده إحساس كده سعيد إن أنا بكون بينكم يعني. والحقيقة في تعاون مثمر وبناء بيننا وبين قسم الكيمياء في كلية العلوم جامعة الأزهر بنات.
طبعا بيسعدني ان انا اكون مع الاستاذه الدكتوره هوانم والاستاذه الدكتوره جلال. الله يخليك كمحكمين. انا ما يعني قبل ما كل الكلام بنشكر زميلنا العزيز الدكتور مدحت على مجهوده. طبعا هو المجهود بصراحه في الرسالتين اللي هنعيشهم النهارده المجهود الاعظم للدكتور مدحت. فانسب الحق لاصحابه يعني. ربنا يخليك. انا يعني ايه انا يعني مراقب من بعيد في حاجات خفيفه، انما الحقيقه يعني الدكتور مدحت له المجهود الكبير في العمليه دول. الله يخليك. طبعا بقى بالنسبه لاسلام، كنا في رمضان الواحد بينام متاخر وكان بقى في اجازات جماعيه ومش عارف ايه، والواحد يتمنى ينام متاخر شويه تقوم هي تسنطر المكملات الساعه 9. ابقى عايز اكلها. وش خط فيها مره؟ طب سامحيني يا اسلام بقى. اسلام دي يعني بنت حبوبه كده جميله، وهي بذلت مجهود الحقيقه كويس في الرساله. ربنا يوفقك. بس انا عايز اشوف ايه علاقه بقى الشغل اللي انت عملتيه ده بالثروه السمكيه في الشارع. الثروه السمكيه هي بتاكل سمك الشارع يا بويا برضه، بدل ما نرفعوا ميه نعمليها معلقه ولا ما شاء الله. لا طب هو اصل الموضوع بصراحه يعني هو الدكتوراه بقى يا دكتور انها تاخد الثروه السمكيه دي وتشوف بقى الاشعه عليها بتعمل ايه. الموضوع في غايه الاهميه وده بيشغل شاغل العالم كله المتقدم وغير المتقدم في عمليه التخلص من الرفايات والويست بلاستيك والرابر و اللي هو بيقول مش عارف على سنه كام ممكن الرابر والتايرز وده ممكن لو رصيناه يوصلنا للقمر. فكميه ويست رهيبه جدا وشغل الناس الشاغل كيفيه التخلص منه او اعاده تدوير واستخدامه. فالموضوع في غايه الاهميه. واسلام تناولت عده مخلفات من الويست رابر، من الويست بولي سيلين، من الويست بولي بروبيلين، وكيفيه ان هي تعمل لهم بلندنج مع مواد ثانيه، واهمهم الجلاس فايبر. اهمهم الجلاس فايبر لان ده بيعمل رينفورسمنت وبيدي متانه ودورابيلتي عاليه جدا. فالحاجات دي انا هسالك سؤال بقى بس، انت استخدمت البي اس سي اللي هو فين عند مين عندنا؟ نعم؟ البي اس سي ها؟ حسن بس انا شفت حاجه غريبه في انا بسال السؤال ده ليه؟ بيفرق كتير قوي البي سي سيرموجرامز السكان بتاعه اذا كنت انت مستخدمه شيماتزو الياباني او بيركن ايلمر الامريكاني. فبيركن ايلمر البي سي ام اللي انت عاملاها دي بتطلع لفوق مش لتحت. ده السؤال. ها؟ في بيبقى اكسو سيرمك واكسو سيرمك. فالتي ام بتاع بيركن ايلمر دايما بتطلع لفوق يا مير. فانا ده السؤال، هي نازله تحت ليه؟ هو كان هل ده هل هي يعني نوع من الكريستاليزيشن؟ لا هو احنا في جزء كان عند الدكتور حسن بعد كده الجهاز عدل. كملت في جهاز في قصه البترول. يبقى شيماتزو. ما قلت كده ايه يعني لان دي هتحسسك عليه. يعني شوفي بقى في الاكسبيرمنت كان ده شيماتزو ولا بيركن ايلمر. خد بالك التكنيك مختلف. لو قلت بيركن ايلمر يبقى النتائج دي عايزه تفسير تاني. ما هوش ده. بالك معايا دكتور مدحت؟ فدي بقى ظبطوها يعني. احنا قسنا جزء وبعدين جهاز عند الدكتور حسن. وبعدين احتاجنا كبسولات. انا قطعتها دلوقتي يعني.
انما المجهود كويس يا اسلام بالك، وربنا يوفقك ان شاء الله في الدكتوراه. ها عايز اقول يا دكتور حاجه، طب ما انت كاتباش مات صح؟ كاتباش مات يبقى مظبوط مظبوط. وشاكرين لحضوركم والف مبروك. وراجع على عارف ناس كلها لانه في مكان لهم كلام ماشي. وانا هو بقول عشان تاخد بالك من دكتور حجازي. انا منح الطالبة إسلام حسن عبد العزيز عبد الدين درجة الماجستير في العلوم كلية Thank you.